دوستان عزیز درود میگیم. باز هم برنامه میآموزیم است. منظور شما این نوبت ما میخواهیم مهارت رانندگی را از خود نماییم و این برنامه را میبخشیم به روز تأسیس یابی قوه‌های مسلحه جمهوری تاجیکستان. امروز باشد آمدیم به مکتب متحده تکنیکی جمهوریوی و حالا باشد با نفری هم صحبت میشویم که سالیان زیاد تجربه کاری دارند در اینجا. مهارت رانندگی را به چندین نفر آموزانیدن. محکم جان آبیتوف، سلام و درود استاد. سلام علیکم. خیر مقدم میگم شما رو به مکتب متحده تکنیکی جمهوری تشکیلات جمعیت ملک‌وار مدرسه تاجیکستان. در مکتب ما هنگامی که با کسب آموزان آموزش را سر میکنیم، اصلا ما آموزش را سر میکنیم از قاعده حرکت. بسیار تاکید بسیار بر قاعده حرکت تاکید میکنیم، چون که اصلا حاضر نقلات نابنا که اتصال شدن آنها نهایت مرکب هستند. در مدت کوتاه آن را پر آموزاندن ناممکن است، غیر امکان است. برای این با قاعده حرکت بسیار تاکید میکنیم. قاعده حرکت را از کی سر میکنیم؟ از مفهوم ها، از حالت های عمومی و این چی داخل می شود؟ حال تاریخ پیدایش اتومبیل، کی قاعده ها پیدا شدند، کی علامت ها پیدا شدند، چراغک ها کی پیدا شدند، همین ها را آموخته بعد با علامت ها میگذاریم. برای آنکه کسب آموز اول نقل را رانده تواند، اون بعد قاعده حرکت را داند، علامت ها را شناسد، نشانه ها را باید داند. برای این ما می‌آموزیم علامت ها را. علامت ها با 7 گروه تقسیم میشوند. گروه یکمش آگاه کننده، دوم گروه افضلیت. این گروه یک از اساسی‌ترین در بین علامت ها حساب کردن ممکن، چون که در چهارراه بیشتر راه می‌خورد. سوم علامت های منع کننده، چهارم علامت های دستور دهنده، پنجم اطلاعاتی و اشارتی، ششم خدمت رسانی و هفتم اطلاعاتی و الهوگی با لقب تلوحچه مشهور علامت. بعد از آموختن گروه علامت ها هر یک علامت را مفصل آموزانده می شود. در دفتر رسمش را تصویر کرده دربارش مفصل نوشته قید کرده می شود. بعد بر نشانه ها میگذاریم. نشانه را که آموختیم بعد از آن به ساخت اتومبیل. در دوام آموختن علامت ها بعد از آنکه هر یک گروه علامت آموخته شد باز درس های عملی گذرانده می شود با رانندگان. من گمان میکنم استفاده شدن این گونه مانیتور هنگام درس نظریوی علاقه خودی همون کارآموز را خیلی هم خوب آماده میکند تا اینکه در حقیقت هم عملا کار را شروع کند. یعنی یک کمی هیجان را از دلش دور میسازد و شوق آور میسازد، چون که در این مانیتور طرز حرکت را آموختن اول نقل را بر حرکت در آوردن میآموزد. بله شنید یک خودتون میتونید که استفاده برید در عمل سنجید. شما که نقلات من رانندگی هستید؟ بله. باشید البته شما میدونید که کدام پوشنگا چی را میبازند. چون پای طرف چپ پای چپ اون محرک را از سیستم برنده آزاد یا که وصل میکند. در روسیش مفت میگن سپلینی. و اینکه ترمز نقلات رو میدارد و سر طرف راست لگی گاز میگیم برای حرکت به حرکت داریم واسه نقلات نقطه. یعنی این مکانیکی میباشد. مکانیکی میباشد. برای این اول باید که کرسی راننده رو باید برای پیش کنیم. وقتی این موتور زیر کرده میتونیم که سکورس رو یواز کنیم. این یکم اول حاضر سکورس رو آموختیم. کدام نمودی که با کدامش خیلی حرکت پوشانکار با کدام یواز کردن ممکن است. بعد نقلات رو با کار می‌اندازیم با واسطه این کلید. طرف راست می‌توبریم. مانیتور که با کار دارم من تاخومتر ندارد. با کار دارم می‌فهمم که ماشین محرک با کار دارم است. آن اسپیدومتر میگیم سرعت سنج. با کدام سرعت حرکت می‌کنه نشان می‌دهد. خب شانگی موتور رو زیر می‌کنیم و یکم بله آهسته کنون سر می‌تیم. شاید گاز رو زیر می‌کنیم. بله آهسته سرته آتش‌ده. حرکت کردیم رفتیم. ببین چراغک سرخ است. سرعت رو بلند نمی‌کنیم. آهسته نزدیک میشیم لیکن ماشین نایسته. چون که ما آهسته نزدیک میشیم. شانگی موتور تمام سرته. گاز رو بلندتر می‌کنیم. زیر کنیم گاز رو. گاز رو سر می‌دیم. شانگی موتور رو زیر می‌کنیم یک بار. آریش می‌کنیم. سوار این آریش می‌کنیم باز. برای طرف سرته. من اکنون که سر حرکت می‌کنم. گاز دید. گاز دید. بله چپ در گیرید. من داخل خلفه. حالا چپ در اندازه نقل نگاه کردن که بر نخوره. در اینجا ماشینی تیار. در اینجا آموختن کم در مشکلی هست نسبت نقلات اساسی که در اینجا عملات تیز اجرا می‌شود. در نقلات دیگر اجرا می‌شود. خوبیش در چی است که هنگام بس آدم دچار شدن در اینجا آدم آسیب نمی‌بینه. نقلات هم آسیب نمی‌بینه. همین قدر فرق داشت است. همین قدر تفاوت داره.
در داخل شهر آموخته می شود. بعد راه می برد بر راه کناری که در آنجا با سرعت بلندتر حرکت کردن ممکن. با همین طرز می آموزیم آن کسب آموزان رو. من کردم. شانگی ترمز و مختار دیگر زیاد میکنیم. من شد. تشکر بر شما. خب طولی چقدر وقت عموما نفرانی که کارآموز هستند و میخواهند راننده شوند نظریوی درس میگذارند تا اینکه خوب درک کنند و همین چیزها علاقه اتوماتیک در مغز سری آنها جای شود؟ در دام 45 روز کامل آموزش است و همه آن کورسی که معین کرده است همش از اول تا آخر آموزنده میشود. در اینجا غیر از اون که قاعده حرکت آموزان میشود، باز ساخت اتومبیل شکلی که میبینید محرک تجهیزات هستند، محرک اتومبیل کماز، اش زیل، اونجا قطی صورت ایواز کنی هست. در اینجا نقل قطی میبینید. یعنی با هم میآموزیم کدام نمود نقلات خیلی کار کرده میشود، چقدر به کار دارد نمیشود. غیر از این باز مانیتورها داریم که با اون کار میکنیم. همشون رو میآموزیم ما کسب آموزان. یعنی در اینجا در برابر آموزاندن ماشین‌های سبک‌رو اینجوری ماشین‌های کلان، اتوبوس، بارکش آموزنده میشود. بهترین. و بیشتر به کدام نمود ماشین طلبات یا هوسمندی همون کارآموزان کسب آموزان بسیارتر است میخوان اسب کنند؟ با نقلات سبک‌رو بسیارترگی همون اول اون کسب آموزان میگن. برای اینکه بر درجه S یا D خوانند اول پیرو خواندن لازم است. برای اینکه نقلات راننده باید که کمتر تجربه داشته باشد. و نقلات سبک‌رو هزینه بزینه نقلات سبک‌رو بسیارتری حاضر بسیارتری بانیان بانوان بسیارتر وای دارند. شوق رغبت بسیار پیدا کرده هستند. آنها بسیار آماده حجت سپارده آموخته هستند. یعنی توجه زنان هم زیاد شده است. بهترین. و پس از آنکه ما یک کمی نظریوی آموخته میتوانیم به سری چند برنشینیم. بله. و علاقه در اینجا از استادی دیگر ما این هنر را آموخته میتوانید. بعد از اینکه قاعده حرکت رو ما آموختیم، علامت ها رو آموختیم، شما میتونید که در چند رنج هسته با کسب آموزی معلم کسب آموزی که نقل را در عمل حرکت را یاد میدهد و در داخل شهر حرکت را میآموزید. تشکر و شما موفقیت خواهم. رحمت کردم. بیننده عزیز، قسمتی دیگری برنامه را منظور شما میگردانیم و حالا صحبت داریم باز هم با استادی تجربه داری این مؤسسه زین‌الدین قمروف. سلام درود استاد. سلام دوشیر. و خیلی در دست شما میبینم علاقه ورقه که اجازت نامه گوییم آماده شده است برای برآمدن به راه و یا خود ماشین را راندن هست و ما میتوانیم با استفاده از این ورق برایم به راه ماشین آموزی نماییم. همین خیل این ورقه‌های راهخطی که با شما داده می شود به این ما از پارک اتومبیلی برآمده نمیتوانیم. بله، یعنی این راه خط است و در اینجا واقعا هم از رسمی من چسبانده شده است، نام و نسب درج گردیده است و ما باید چند مراتب رانندگی کنیم با این ورق؟ ما 40 ساعت درس باید گذاریم با شما. بعدی که شما знак‌های گوییم که علامت‌های از خود کردید برای راه شناختن، بچه‌ها راه من کردن و حرکت کردن، این کار ما باید اول از درس نظریه سر میکنیم، بعد راه خط گرفته با آهسته به автодром از автодром سر میکنیم، بعد مشقات دیگرگون شدن میگیرند و گوییم که کوشش میکنیم که از پست از حرکت های پست سر کنیم تا عادی‌تر سر کنیم برای آموختن. خب تشکر. پس میرویم دوستان عزیز و قسمت دیگری برنامه رو باشد از ماشین راندن منظور شما میگردانیم و باور دارم که از این قسمت نیز شما چیزی را برای خود آموخته میتوانید و از جمله ما نیز. حالا که ماشین توقف کرده است و فعال نیست، پیش از آنی که ما باید فعال کنیم ماشین را باید که حتما تسمه بیخطر رو بندیم. خب بعد چی؟ بعد ماشین رو درگیران میکنیم. ماشین رو فعال میکنیم. خب
برای راه رفتن ماشین چیکار کنیم باید؟ ما باید حاضر پوچه روی پدالی ترمز توقف میگذاریم، زیر میکنیم، زیر کردیم، ریشگی حالش کردنی передачу бадем иваз намуде боз тормози дастиро мекушои акун оҳиста баъд чароға ки дидем ки мошин нест аз оинаҳо оҳиста ҳаракатро сар мекунем метавонем чароғакро кушта ҳаракатро ба пеш ба ин тараф гирам камтар дасти росттар мераве барои хуб омӯхтан ҳамин тарзи мошин ронданро бештар ба чӣ бояд ронанда аҳамият диҳад яъне ҳамон нафаре ки навомӯз аст ҳушёрӣ ки бошад пеш аз гардиш ҳатман чароғаки тарафи ростро дар мегиронем ба кадом тараф бояд рост ҳаракат кардем мо ба таваққуфҳои баъд таваққуфгоҳи баъд ҳаракат мекунем рост мерем камтар инҷа бием ки муқобил оҳиста оҳиста дасти рост чамбаракро тонда рост ҳаракат мекунему ҳамон ҷои дар корӣ истодан дар кор мо бояд таваққуф кунем баъд аввал дар ин ҷо меистем ва ақиб тарзи рондан ба самти ақиб ҳамава мо барои дасти рост тобондан гузоштани мошин ҳам чамбаракро ба дасти рост тоб метиҳем оҳиста тобонде ё оинаҳои ақиб медидагӣ нигоҳ кардан дар кор нақс метавонем ки қафои мошин ки ҷогир шуд пеши мошинро ба дарун ҳаракат мекунем ки пеши мошинам чамбарро аллакай ба самти дигар тоб диҳем оҳиста оҳиста боз бисёри бад дар кор нест камтар тарафи худатон мегирем боз манъ кардем ягон ҳаракат ба пеш боз ричагро ҳалиш карда оҳиста даргирон кардем оҳиста баромада рафтан дар кор нақс дасти рост ҳаракат мекунем ҳама вақт ҳушёрӣ метавонад ки дар роҳи калон гаштан ҳама як хел намефаҳмад ҳамон қоидаи ҳаракати роҳро вақте ки шумо дарс гузаштед шумо ҳушёртаред ҳам гӯем ки китобу дафтара нав хондагӣ шофёрӣ ки кӯна ман ҳама чиза медонам мегам бисёртар хатоӣ дар роҳ метиҳам барои эҳтиёт шудан дар кор ана ҳамин гуна машқҳо бароям хеле писанд аст чаро ки дар ин ҷо аллакай ҳам дар баробари ҳушёр будан бояд ки чақон бошад ва бехато ин амалҳоро иҷро кунад гумон мекунам он ронандае ки дар оғоз ҳамин гуна машқҳоро хуб аз уҳдааш мебарояд ҳатман ки дар оянда ронандаи нағз мешавад бале бале дар ин автодроми мо машқгоҳи мо 8-10 соат мо дар ҳамин ҷо дарс мегузарему баъд ба роҳ мебурем барои ки агар дар ин ҷо мо ҳамин нозукиҳо ёд натиҳем агар дар роҳ қиин мешавад мушкил мешавад на танҳо барои худ балки барои дигар ронандаҳо нест шояд ки ягон душворӣ пеш мебиёд халал ворид мекунанд ин корҳои ҳаррӯзаи мо ва ба фикрам ин тарзе ки гузошта шудааст якташ андаке зичтар аст майдатар аст якташ кушодтар аст ин барои эҳсос шуда ин барои гӯем ки якташ
5-6 метр истодагӣ, дигарош 8 метр истодагӣ, барое ки мешавад ки мошини калон меистад ё ки шумо омаде ақабҳои мошини калон меистед ва як гӯем ки убур кардан дасти чапу рост, инам барое ки як мошинои гӯем ки мошино ҳаст қариб 15 метр дарозӣ дорад. ҳаст ба тарафи чап роҳи асосӣ да медароем. роҳи асосӣ ин аз роҳи дуюм дараҷа фарқ дорад. барои бисёртар вақте ки нишонаҳо аз худ кардед ҳам оҳиста оҳиста наздик мешем дарвоза ба як бор меистем, дарвоза кушоям. бале ҳамон гуне ки дар инҷо аломат гузошта шудааст, мо бояд истем. албатта пеш аломат мо бояд истем. Бояд пеш. Аломата дидед 5 метр пеш. Оҳиста ҳаракатро сар кардем. Кам дасти чап гирифта. Анамин қатори якум боз поворотники дасти чап. Оҳиста қатори дуюмам. Мошинро роҳ додем. Ана. И рафтан мегирем. Қатори дуюм аз мо. Оҳиста оҳиста тобонде пештар. Акум боз мошина роҳ мечем. Вақте ки роҳ холӣ шуд, метавонед ки буроед. ва ё ҳама дар раҳи асосӣ рафтест. Ана инҷо бояд можно камтар кӯча рӯи тез намешем. ҳамин дар шаҳр ҳамагӣ 60 километр час аз рӯи 60 рафтан гире. раҳи мо роҳи асосӣ. ана гӯем ки ҳашт ҷой ҳаст ки ҳамагӣ 40 знак задагӣ. он автодром да будем 30 буд. он ҷойҳое ки одам аҳоли нишин аст, одам наздик аст ба он роҳ, ё ки дар байни маҳалҳо, роҳҳое ки дар байни маҳалҳо ҳастанд, мо бояд аз ҷои чил ҳаракат кунем. чӣ хеле ки нишона нишон медиҳад, аломат нишон медиҳад, ҳамон корро кардан дар чароғе ки дасти рост оҳиста даромаде кӯча рӯи тормуз намемонем. оҳиста карда маън мекунед, чароғак дар гирифта истад. мода дар кор нест чароғе пуштан. чунки огоҳ бошанд ки мо ҳоло ба тарафи рост мегардем. дар чорраҳа дасти рост гаштан чизи дар кори чароғака дар гирондан дар кор ки бинанд ки мо ҳамин тараф мегардем. тез намешем. оҳиста оҳиста тобондем. газ дар кор нест. оҳиста гараж медороем. рост рафтан мегирем. ба нуқтаи лозима ҳозир шудем. анам иҷа кун кифоя аст. кифоя. мо сараввал ба таваққуф мемонем инро, баъд дастаро мебардорем. пас аз он пойҳоро аз таваққуф мегирем. хуб, аввал тирезаҳоро мебардорем. баъд хомӯш мекунем. ана акнун тасмаи бехатариро гирем мумкин. мумкин. ташаккури зиёд ба шумо. саломат бошед. аз шумо
ронандаи нағз буд барояд. сипос, яъне баҳои хуб медиҳед. баҳои хуб метавонем ки мо инҷа агар вай кунем. дӯстони азиз, бояд қайд намоям ки ҳоло устод Зайниддин Қамаров ба ман имрӯз баҳо мегузоранд ва имзо мегузоранд ки дар ҳақиқат ҳам мо ронандагӣ кардем, яъне аз таҷриба гузаронидем. баҳои нағз мемонем. дафъаи дигар бон хубтар шавед. баъди имзои ман имзо кунед. саломат бошед. ба шумо сипоси беандоза мегӯем. саломат бошед. раҳмат. хуб, ташаккур. раҳмат. дӯстони азиз, дар худи ҳамин ҷо, яъне дар дохили мошин, мо ба шумо хайр мегӯем ва бароятон роҳи сафедро таманно мекунем. бовар дорем ки ин барнома бароятон писанд омад ва ба он нафароне ки дар воқеъ мехоҳанд дар оянда ронандаи хуб шаванд, як чизи нав дода тавонист. хуб, хайр азизон, хонаобод бошед.